عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم عندنا الدرس ديال utiliser l'imparfait et le passé simple في الكتاب المدرسي Parcours du français 3e année collège. Alors, je lis et je comprends. On a un texte. Le soleil, le vent, la nuit, les étoiles, les nuages, la pluie, la neige, tout. Le verbe être. Merveilleux, merveille. Nous, a le verbe avoir. Pour de rien, ni ombre, ni d'histoire que les adultes racontaient. Des histoires de guerre. Nous, le verbe avoir, 4 ans. Un soir, père arrivait habillé une uniforme et surprendre, le verbe surprendre, son manteau et sa ceinture au porte-manteau près de la porte du salon. À la ceinture et s'est pendu un revolver. Alors, je conjugue les verbes à l'imparfait au passé simple. Je corrige en portant les verbes sur le tableau suivant. D'accord. Alors, nous conjuguons les verbes au passé simple ou l'imparfait. Alors, احنا عارفين ان les verbes اللي كيكونوا كيوصفوا شي حاجه كنصرفوهم في l'imparfait. اذا كانوا كيحكيو على شي حركه او على شي نشاط قام به شي واحد كتسمى كنكونجوغيوه في passé simple. alors هنا عندنا لو verbe être هو كيوصف tout était يعني le verbe à l'imparfait. Le verbe être à l'imparfait اللي ما عرفش les terminaisons de l'imparfait هما AIS pour je, AIS pour tu, il, AIT pour il ou elle ديال singulier, IONS pour nous, IEZ pour vous, AIENT pour elle ou il في البلوريال. هادو لي terminaisons ديال l'imparfait. بالنسبه للترمينيزون ديال passé simple كاين كل جروب يعني لو بروميير جروب عنده لي terminaisons ديالو, deuxième groupe عنده لي terminaisons ديالو, و troisième groupe عنده لي terminaisons ديالو. وكاينين شي حالات خاصه ما كنديوش على لي terminaisons اللي كاينين في هذا يعني على حسب لو راديكال ديال الفيرب في الباسي سامبل. بحال هنا passé simple لو بروميير جروب لي terminaisons ديالو هما AI pour je, AS pour tu, A pour il ou elle في singulier, am avec un accent circonflexe pour nous, A avec un accent circonflexe pour vous, rond pour il ou elle pluriel. Alors, هادو ماشي les verbes ديال le premier groupe صافي كاع les verbes اللي كيساليو ب er زيد les verbes du premier groupe plus le verbe aller يعني les verbes اللي كيساليو ب er في الاخر. بالنسبه لو راديكال, لو راديكال هو الكلمه او الكلمه اللي كتكون في الفيرب اللي كنزيدوا عليها لي تيرمينيزون. الوغ كيفاش كنلقاو لو راديكال في الباسي سامبل بروميير جروب في لي فيرب اللي كيساليو ب ار باردون. لي فيرب اللي كيساليو ب ار لو راديكال ديالهم هما كنحيدوا ار وكيبقى لنا لو راديكال وكنضيفوا عليهم اي ولا اس ولا ا ولا ام ولا ات ولا ايرون. يعني مثلا le verbe manger c'est un verbe de premier groupe qui termine par er. بغينا نعملوه في passé simple يعني غنقولوا je manger نحيدو er وغادي نعملو بلاصتها ai اولا نقولوا tu manges اولا il mange, nous mangeâmes, vous mangeâtes, ils mangèrent. مثلا le verbe aller يعني حتى هو كنطبق عليه هذه القاعده غنقولوا j'allais, je allais, ai في الأول, tu allas, il alla, nous allâmes, vous allâtes, ils allèrent. بالنسبة les verbes de deuxième groupe. Les verbes de deuxième groupe, le radical ديالها plus les terminaisons. Les terminaisons ديالو هما is, it, im, it, ir. Radical ديال les verbes de deuxième groupe هو كنحيدوا لهم er. Les verbes de deuxième groupe عندي واحد الطريقه كيفاش تفرقوا ما بين les verbes ديال deuxième groupe و les verbes de troisième groupe les verbes اللي كيساليو ب er. Alors عندنا le verbe finir هو كاين في deuxième groupe وعندنا le verbe sortir هو في troisième groupe. يعني كيفاش نديروا فرقوا بيناتهم ان كل واحد فيهم كاين في جروب.
مثلا je finis le verbe كنقولوا nous finissons في البريزون. بالنسبه للسورتير كنقولوا nous sortons. يعني فاش كتكون داك ils sont مثلا choisissons هذا لو فيرب دو دوزيام جروب. لو فيرب sortant لو فيرب دو تروازيام جروب ما فيش ils sont. ما كنقولوش nous sortissons كنقولوا nous sortons. داكوغ. هذه الطريقه كيفاش غادي تفرقوا ما بين لي فيرب دو دوزيام جروب و لي فيرب دو تروازيام جروب. يعني هادو هما لي تيرمينيزون ديال دوزيام جروب. الوغ غنصرف معكم لو فيرب فينير au passé simple. نقولوا je finis, tu finis, il finit, nous finîmes, vous finîtes, ils finirent. Avec un accent circonflexe pour im et pour it. هنا عندنا le troisième groupe. troisième groupe عنده ثلاثه ديال لي تيرمينيزون. تقدر تكون un, ant, un. أو لا إس إت أم إت إغ. أو لا أس أت أت أغ. هاد أن أنت أم أنت أنغ كنستعملوهم في لو فيرب تونيغ إي فونيغ أو لا غوفونيغ غوتونيغ. يعني لي فيرب اللي فيهم مثلا فونيغ غوتونيغ كاين غوفونيغ وغوتونيغ اللي كيزيدوا عليهم غو ولا غوتونيغ. يعني كنستعملو كنقولوا جو تان tu vins. يعني كنحيدوا داك فونيغ كامله كنخليو غير في. نقولوا جو فان tu vins nous vîmes vous vîntes il ou elle ديال البلوريال vinrent. كذلك بالنسبه لو فيرب تونيغ او لا retenir. مثلا نقولوا je retins tu retins il retint nous retîmes vous retîntes ils retinrent. بالنسبه لي تيرمينيزون اخرين كنقول ما كايناش قاعده محدده كتحدد ان لي فيرب اش من تيرمينيزون غنديروا ليهم. يعني غتستعملوا واحد الطريقه بالحق ما كتفيدش في جميع الافعال طبعا. يعني مثلا كنعملوا لو فيرب في بارتيسيب باسي ديالو. مثلا لو فيرب كوني مثلا في باسي كومبوزي كنقولوا جو كونو tu connu il connu. يعني غنستعملوا اس ut. فاش كتكون في الاخر ديالها او في البارتيسيب باسي كنعملوا اس ut ut ur. فاش كتكون عندها في الاخر اس it im it ir كنستعملوا مثلا كتكون في الاخر في البارتيسيب باسي كتكون اي. مثلا دي فيرب كيساليو باي في باسي كومبوزي ديالهم كنستعملوا اس اي. بالحق هاد القاعده ما كتطلعش لجميع الافعال حيت كاينين لي فيرب مثلا دي فيرب مثلا بحال لو فيرب ناتر كنقولوا je n'ai tu n'es il n'est nous في الباسي كومبوزي. يعني ما يمكنش نقولوا جو ني يعني كتبدل كتولي جو ناكي tu ناكي il ناكي. يعني كاينين حالات خاصه فقط هادو انا غير لخصت لكم في الحالات اللي كاينين. يعني كاينه طريقه واحده انكم تعلموا تصرفوا لي فيرب بالباسي سامبل هي القراءه الدائمه. يعني عينك كتعود تشوف دي فيرب في الباسي سامبل. اما باسي سامبل ما عندوش قاعده محدده. هاد الطريقه ديال بارتيسيب باسي كتخدم مع غير بعض الافعال وماشي كلشي طبعا. انا قلت لكم بعض الافعال ماشي اي فيرب كيسالي ب او ولا اي في البارتيسيب باسي ديالو غنديروا لي زير تيرمينيزون ديال اوس اوت على حسب لو فيرب. يعني ما كايناش قاعده محدده كتحدد ان فويا غيكونوا لي فيرب كيتصرفوا في اس كيتصرفوا مع اس ولا اي اس. ولو راديكال ديال لي فيرب ديال التروازيام جروب كاع ما محدد. يعني القراءه الدائمه والافعال استعمال الافعال. انا قلت لكم ان الباسي سامبل ماشي زمن ديال التواصل هو زمن ديال الكتابه ديال لي غيسي ديال لي نوفيل اللي غادي تقراوهم. هو زمن ديال القراءه ماشي ديال الكتابه فقط ماشي التواصل حيتاش كنعوضوه بالباسي كومبوزي. كنت اللي سمعكم الدرس ديال الباسي سامبل. الحصه الجايه غادي نتعلموا كيفاش تصرفوا لي فيرب او سوبجونكتيف بريزون طبعا اللي هو غادي نحاول نجيب لكم اسهل طريقه باش تصرفوا لي فيرب سوبجونكتيف او لا الكونديسيونيل بريزون ان شاء الله.
لا تنسوا اللايك والاشتراك لتشجيعنا لنشر المزيد إن شاء الله، وشكرا.